لنس استارلینک بورالاردادیر. گؤزونوزو آچین، چیخیشلاری گودون. عسگرلر، اؤزنلی اولون. هامیمیز ائشیتدیک. استارلینکله طرفیک. دئنن او الی روبات هاردادیر؟ هه، بیلمیرم. او، یئکه دانیشما. گؤیرچین کؤته‌یی جانینا دییب. اوهوهوهو. دوشاپلانما گؤروم. دیله گتیریرم من سنی، هه؟ والتر، او اوچ فاز برقیدن بیر قاب چک بورا گؤروم. بونو قوروداق گرک. اوچ فاز؟ نمنه؟ آغریدار یازیقدیر. اوغلان، ائله بیز ده بونو ایسته‌ییریک. هه، تاپشیر منه. گؤرمه بو ایشی. ها، من ده ائله بونو ایسته‌ییردیم. بو یوغونون بورنونو. اؤزودور. اؤزودور. من بیر اوزمانام. سنین اوچون سنه دئیه‌رم. یو، یو، گؤرمه بو ایشی. بایاقدان زور وئریرسن عطیر فیسقیرداسان؟ بونون آدی حقیقت سرومودور، آمما هه، عطیر کیمی قشنگ قوخوسو دا وار. باخ، کیم اورا، دئنن گیزلی سیرّین نه‌دیر؟ هردن استخره قاچیردیر. سیرّی ده اؤزونه اوخشاییر. او الی روباتی کیشی کیمدیر؟ نییه اؤزون منه اوخشادیر؟ بیلمیرم، بیلمیرم او کیمدیر. من نه‌یی بیلیرسن؟ یاخچی چالدیرماغی بیلیرم. او روبات کیشی‌یه گؤره باخ. او ونزوئلایه گئدیر کی، مأمورلارین اطلاعاتینی بانکلاردان اوغورلاسین. بانکدان اوغورلاسین؟ هم ده بانکدان. اونو اؤلدورور. کس سسینی. اوندا آژانس مأمورلارینین بوتون اطلاعاتینا الی چاتار. ائله او جوردور. الی چاتاندان سونرا او سلاحینا هامینی قیراجاق. او جور ده دئییل، من قویمارام.